ليڪچر ۾ اسين فرسٽ ايئر جي ايڪسرسائيز 3.6 جو سم نمبر 3 ۽ سم نمبر 4 سالو ڪنداسين. Question number 3 ۾ if alpha alpha beta are roots of this equation, هن ايڪويشن جا روٽس آهن P T square plus Q T Q T plus Q equal to 0، proof ڪيو هي، پروف this solution. P upon Q upon P plus هنن جي ايل سي ايم فائنڊ ڪنداسين سيپريٽ لکي alpha upon square root of beta plus square root of beta upon square root of alpha equal to 0. هن جي ايل سي ايم فائنڊ ڪنداسين square root Q upon P plus هن جي ايل سي ايم ٿيندي square root alpha beta, alpha هيڏي ملٽيپلائي ٿيندي، بيٽا هيڏي ملٽيپلائي ته ٿي ويندو alpha plus beta equal to 0. سم جو فارمولو آهي مائنس بي اپان اي، هتي بي آهي ڪيو ۽ اي، اي جيڪا آهي اها پي آهي، Q upon P plus minus B B upon A upon square root of C upon A, product برابر آ سي اپان اي، هي پراڊڪٽ آ ٻنهي روٽس جي، C Q upon A equal to 0. هنن جي ايل سي ايم لائون، هنن جي ايل سي ايم ساڳي طريقي سان ٿيندي Q upon P, Q upon P هيڏي ملٽيپلائي ٿيندا ته اسڪوائر روٽ ختم ٿي ويندو، ڪيو اپان پي، هي به minus, plus into minus minus Q upon P, Q upon P, Q upon P ۾ cancel, 0 برابر 0 جي پروف ٿي ويو، ٻئي سائيڊيون برابر آهن. Question number 4، Question number 4، from an equation having the following roots، he roots آهن ايڪويشن جا ۽ ايڪويشن فارم ڪيو. ايڪويشن فارميشن آف ايڪويشن جو فارمولو آ X square minus sum of roots, sum of roots into X plus product, product of roots equal to 0. فارمولو اهو آ. سم انهن روٽس جو ڪنداسين ايڪس اسڪوائر مائنس انهن جو سم 3 پلس مائنس 3 پلس ٻنهي product, product 3 into minus 3. هي ٿيو ايڪس اسڪوائر، هي 3 پلس 3 آهن ۽ هي مائنس 3 آهن، هڪ ٻئي ۾ ڪينسل ٿي ويا، يعني هتي مائنس 0 ايڪس، هتي ملندو اسانکي مائنس 9 ايڪول ٽو 0. ته ايڪويشن ٿيندي X square minus 9 equal to 0. هي ٿي وئي رڪوائرڊ ايڪويشن آنسر جنهن جا هي روٽس آهن. سوليوشن هي ٽيون نمبر آخر ۾ ٿا ڪيون. ڪوئسچن نمبر ڇهون، اوميگا اينڊ اوميگا اسڪوائر اگر ايڪويشن جا روٽس آهن، هن جي ايڪويشن فارم ٿا ڪيون X square minus sum of roots, sum of roots plus product of roots equal to 0. X square minus sum of roots omega plus omega square into X plus ۽ هنن کي ملٽيپلائي ڪنداسين omega into omega square equal to 0. هي ٿي ويو X square minus omega, omega square برابر ڇا جي آهي؟ مائنس 1 جي آهي، equal to X plus omega cube equal to 0. X square minus into minus plus, plus X plus هن جو ويليو گهڻو آهي؟ 1 آهي، اوميگا ڪيوب جو ايڪول ٽو 0. اها رڪوائرڊ ايڪويشن آهي. Question number 3 solution, هي ٻه روٽس آهن، هڪڙو پلس آهي، هڪڙي ۾ مائنس آهي، انهن مان ايڪويشن فارم ڪرڻي آهي. X square minus sum of roots into X plus product equal to 0. هاڻي ٻه روٽس آهن، هڪڙو 3 پلس اسڪوائر روٽ 5 اپان 2، ٻيو روٽ آهي 3 مائنس اسڪوائر روٽ 5 اپان 2. X square minus 3 plus square root 5 upon 2 plus. 3 minus square root 5 upon 2 into x plus هنن جي پراڊڪٽ ٻنهي روٽس جي 3 plus square root 5 upon 2 into 3 minus square root 5 upon 2. هي ٿيندو ايڪس اسڪوائر مائنس بريڪيٽ هن جي ايل سي ايم ساڳي 2 ٿي ويندي، ساڳي ايل سي ايم 2 ٿي ويندي، 3 پلس اسڪوائر روٽ 5، ٻنهي کي ايڊ ٿا ڪيون، ايل سي ايم ٻنهي جي ساڳي 3، ساڳي 2، 3 مائنس اسڪوائر روٽ 5، 3 plus square root 5، 3 minus square root 5، 5 5 ۾ cancel ٿي ويندو، ايڪس هيڏانهن plus difference of two square, 3 جو اسڪوائر ۽ 5 جو اسڪوائر، اي پلس بي آ، اي مائنس بي آ، 3 جو اسڪوائر 9 ٿيندو ۽ اسڪوائر روٽ 5 جو اسڪوائر 5 ٿيندو upon 4 equal to 0، 2 into 2 4. هن جو آنسر ٿي ويندو ايڪس اسڪوائر مائنس 3 ۽ 3 6، 6 کي 2 سان ڊوائيڊ ڪيون، 6 کي 2 سان ڊوائيڊ ڪيون ته 3 ٿي ويندو، 3 ۽ هي ايڪس. هي ٿي ويو 5 مان 9 مان 5 ويا ته 4 بچا، 4 کي 4 سان ڊوائيڊ ڪيون آنسر 1 ايندو، 1 ايڪول ٽو 0. هي ٿي وئي required equation. Question 2، question ٻيا جيڪي ڪوسچن آهن اهي هن جهڙا ئي آهن، سيم ئي آهن، هن وانگر ئي ٿيندا، اهي آساني سان سولو ڪري سگهجن ٿا.